اڙي کپتي جو ته پٽ ئي ناهي، بابي جو پٽ آهي. هي هاڻي پشتل بادمن جو تاتيل آ. باقي ڇا تي پليل آ؟ اڙي ٽڪريل تي ٽڪريل، ڪڻڪ جي ماني جي ڀورن تي پليل آ. پورا پنج دفعا هن کي ڦڙڪائڻو پوندو تڏهن اچي پچ تي بيهندئي. ائين حرام آ جو هڪڙي لت به وڙهئي. ميل ته واهه جي وڙهندو، پر تات به وٺندو. تون رڳو هن کي تاتي تيار ڪر. مان ناني مهراب کي چوندس ته هن تي 1 لک روپيو شرط رکي. بس ته ڪر اهو منو، ڳالهه ٻڌ، ميل ته واهه جي وڙهندو، پر ناني مهراب واري لک مان 2 لک روپيا ڪرڻا آهن. اهو ڪيئن؟ يا بيماني تيرا آسرا، ڪڪڙ ميل هرائي ويندو، باقي ناني مهراب واري لک مان 2 لک روپيا بچندا، 2 لک روپيا. مان سمجهي ويم کمون، پر هن پکيء سان ڊوهه نه ڪبو. پر سال به هي ڇا وڙهيو، پهرئين پاڻيء ۾ سامهون واري ڪڪڙ جون اکيون ڪڍي رکيائين. اڙي ري، تون ماٺ ڪري ويهه، شرطي ڏسندا نه، چوندا ساڳو ڪڪڙ ميدان ۾ لٿو آ، ته اسان جي پاسي ڏانهن شرط ٻيڻ هلندي، ٻيڻ، اڃا به چوڻ نه هلي. اڙي جيڪڏهن پنهنجي پاسي کان ٻيڻ شرط لڳي نه ته پاڻي وارو تون آهين. ٽڪا ڪڪڙ کي ته مان ڏسان. هل هل چڪر ڏي، ڀاڳ ڏي، ڀاڳ ڏي، او او او. لاهيس ميدان ۾. بسم الله ڪيان، بسم الله ڪيان پنهنجي ستورن پٽن کي. ماء مري بک، پٽ منهنجا وري ڪڪڙن جا شوقين پيدا ٿيا آهن. صاحبا جي سر مٿو صدقو وڃو، ٻڏي کان ٿا مرو. بيهو، بيهو ته مان ڪڪڙ جون ٻوٽيون ٿي چٻاڙيان. امان، تون خفتي پٽن جي ماء آهين ۽ خفتين جي ماء لاء اصيل ڪڪڙ جي ٻوٽي حرام آ. باقي چئين ته اڇيون ڪڪڙيون وٺي ڏي. هي هي، صدقو وڃانء. امان، شوقين پٽ هون ڪڪڙن جا. اهي صدقو وڃانء. اڙي پاڻ کي پڪوڙا به نصيب ڪونه ٿا ٿينو، مان کي وري تان ڇا ڪڪڙيون کارائيندؤ؟ امان، جنهن ڏينهن هي ڪڪڙ وڙهيو نه، ان ڏينهن توکي 2 لک روڪ جي تري تي رکنداسين، پوء ته بس نه؟ صابا سر مٿو صدقو وڃيو منهنجا شوقين پٽ، اڙي هي ڪڪڙ شرط کٽيندو، مان سونا ڪنگڻ پائيندس، ها نه، پوء مان ڳوٺ ۾ ٻانهن لوڏي هلندم، لڄي به ڪونه ٿا ٿيو. امان، ڪڪڙ کٽي يا هارائي، تنهنجو ڇا وڃي؟ تنهنجو ڪم پئسن سان، توکي پئسا ملندا. نه کپن، نه کپن مون کي توهان جهڙي پٽن جي ڪمائي جا پئسا. ان جابڙوء جا واٺا جيڪي آهن نه، توهان جو ٻه دفعا پڇڻ آيا آهن. وڃوس، وڃي منهن ڏيکاريوس، الائي ڪهڙو توهان ۾ ڪم ڦاٿو اٿس. ڏس امان، اسان ڪيڏا ڪم جا آهيون، جابر خان اسان کي ڳوليندو ٿو اٿي. ها، کمون، هل ته هلون جابر خان ڏي، پاڙي جو غريب ڀاء آ، غريبن جي ماڻهو ڪم اچي. ائين ٿا؟ هل هل هل. ڌوڙ پئي منهن ۾. بي بي بي. اي، امان جي پير ۾ ٺونڪو نه هڻجانء. باگڙي باگڙي امان ٻڌي باگڙي. ڪرسي ڪر. توهان وڃو ته هن کي ڪاتي ٿي ڪنڌ تي رکانس مئا نڀاڳئو. هي وٺ امان زيور، ٻيو پٽ ڄمائي نه انهي زال کي حق مهر ۾ ڏجي. ڇو ابا، نذيران توکي حق مهر معاف ڪري ڇڏيو ڇا؟ امان نذيران ته حياتيء تائين هٿ کڻي ڇڏيو ته پوء هي حق مهر ڇا جو؟ ڇا؟ ڇوري ڪنهن کوهه ۾ ٽپو ڏنو ڇا؟ لاش لڀندو ته خبر پوندي ته بندوق هڻي ماريو اٿس. جيڪڏهن لاش ئي گم هوندو ته ڪيئن خبر پوندي؟ جيڪڏهن مون کي بندوق هڻڻي هجي ها ته پوء هتي ئي ماريانس ها، ڳوٺ ڇو روانو ڪيانس ها؟ ته پوء نذيران ڪيڏانهن وئي؟ هوء ڳوٺ پهتي ئي ناهي. سچ ٻڌاء فراز جا پيء، تون نذيران کي ماري اڇلي ڇڏيو، ان کي غسل به ڪونه ڏياريو. رن، وٺي چوٽي کان هڻائين چنبا. چوانء ٿو ته مان نذيران کي ناهي ماريو، وري به ساڳي ڳالهه ٿي ڪرين. بابا تون ڀلي اسان کي نه ٻڌاء، پر نذيران جا مائٽ ڳچيء ۾ پوندئي. ڇورا، واقعي نذيران ڳوٺ ناهي پهتي؟ مان ڪوڙ ٿو ڳالهايان ته پوء وڃي پاڻ پڇي اچ، پر توکي وڃڻ جي ڪهڙي ضرورت آ؟ نذيران کي ته تو هٿ سان ماريو آهي. اڙي وري به اها ڳالهه! مان چوان ٿو مان نذيران کي ناهي ماريو. جيڪڏهن تو نذيران کي ناهي ماريو ته پوء مون کي ٻڌاء هن کي ڪنهن وٽ لڪايو اٿئي؟ اڙي جامل، هي ڳالهه کي خامخواه وڪڙ ڏيندو ٿو وڃي. خامخواه هن جو دماغ خراب ٿي ويو آهي. مان چوان ٿو ته مان نذيران کي ناهي ماريو. ته پوء ٻن ڏينهن ۾ ڳولي نذيران کي هن جي مائٽن تي پهچاء نه ته معاملو ڏاڍو خراب ٿي ويندوئي. تو طلاق ڏني، هاڻي تنهنجو ڪو به واسطو ناهي. جيڪڏهن نذيران جيئري هوندي ته پاڻهي لڀي ويندي ۽ جيڪڏهن مري وئي ته ان کي ختمو مان پاڻهي ڏياريندس. نذيران خودڪشي ڪونه ڪندي. جيڪڏهن تو هن کي ناهي ماريو ته پوء هوء لڪندي به ڪونه. ضرور ظاهر ٿيندي. نذيران آخر ڪاڏي وئي؟ ڪٿي ڳوليان مون کي؟ جابر خان، ڇا ٿو چئي سگهجي؟ ويندي جو هڪ منهن، ڳوليندي جو سو منهن. ڳالهيون ٻه آهن. يا ته ڇوري خودڪشي ڪئي آ يا وري ڪنهن جي هٿ لڳي آ يا وري شير وارن جي ٻيهر هٿ اچي وئي آ. جابر خان، ڪٿي ائين ته نه ته نذيران ڪنهن ڳوٺ ۾ وڃي پناهه ورتي هجي. نه، ڳوٺ ڪونه موٽي وئي هوندي. ٿي سگهي ته لال خان جي هٿ لڳي هوندي. اها ڳالهه آهي نه جابر خان، پڪ سان ته نٿو چئي سگهجي نه. بهرحال توهان خبر چار لهي اچو، متان ڪو پير کر لڳي وڃي. بسم الله جابر خان، اسان ڇورن ٻارن کي ائين ياد ڪيو اٿئي. ڇورا ڪم ته توهان ۾ ٻيو هيو، پر هاڻي ٻيو مسئلو ڳاٽي ۾ لڳي ويو آهي. مون کي اهو ٻڌايو، نذيران جي ڪا خبر چار، ڪا ڳوٺ ۾ توهان کي خبر پئي هجي؟ نه نه، باقي امان چوي پئي ان کي طلاق ملي وئي آ، پنهنجي ڳوٺ وئي آ. منهنجي ڳالهه غور سان ٻڌو. هن ڳوٺ کي ته صاحبان جاچي وٺندي. توهان صرف ٻن ڳوٺن مان جاچ ڪري اچو. جابر خان، تو وٽ ايترا وٺ آهن، اسان غريبن کي ڪير ٻڌائيندو؟ منهنجا ماڻهو لال خان جي ڳوٺ نٿا وڃي سگهن. توهان لال خان جي ڳوٺ ويندؤ، نذيران جي خبر پئجي ويندي. اوهاڻي پنڌ ته ڪونه ڳولينداسين نه، اسان کي موٽر سائيڪل ڏي. توسان واعدو آ، هڪدم هڪدم اسان توکي ڳولي ڏينداسين. ملي ويندي توهان کي موٽر سائيڪل. ۽ تيل جا پئسا به ته کپن نه. تيل جا پئسا به توهان کي ڏيان ٿو. هي پٿر جا ماڻهو انسان جي وحشت جو منظر جي ڏيکارين ٿا، رشتن کي رلائين ٿا. هي پٿر جا ماڻهو. هڻ انگوٺو هن نڪاح نامي تي. چاچا مبارڪ هجن. خير مبارڪ خير مبارڪ. مولوي صاحب توهان کي مبارڪ هجن. پٽ اهو ٻڌو مولوي صاحب کي حفاظت ڳوٺ ڇڏي اچو. هلو مولوي صاحب ته مان توکي گاڏيء ڇڏي اچان ڀاء. اي پٽ اهو آئون تيسين ڀلا ڪنوار سان ٿي اچان. يار ڀاڄا نذير اهو ڪم تو ڪرايو يار واه واه. ويجهو نه اچجان. خدا، تو مون سان، تو مون سان زوري نڪاح ڪيو آ. مان، مان تنهنجي زال ناهيان. تو مون سان زوري نڪاح ڪيو آ. ٽڪي جي ڇوري، سمجهي ڇا ٿي پنهنجي پاڻ کي ها؟ هلو نوي کٽ تي اچو. اچ ويهه کٽ تي. مان مري ته سگهان ٿي پر تنهنجي زال نه ٿي بڻجي سگهان. ڏاهه پئجي ويو آ، هاڻ ٻنهي کي به موڪل آ. تون منهنجي پيء جيڏو آهين. يقين نه ٿو اچئي نه؟ آئينو کڻي ڏيکاريئي؟ مان چوانء ٿو پاتر سان کل لهي وينديئي. ڀلي ٻوٽي ٻوٽي ڪري ڇڏ پر توکي مڙس ڪونه مڃندس. مڙس نه مڃين؟ نه مڃي، نه مڃي، نه مڃي يار، نه مڃي. گم ٿو ڏسان هن ڪڍي ڇڏي. اڄ به تا حڪم نه اڙجن جا، جا نه مڙسائي، جا. جا، جا ته تون منهنجو مڙس آهين، جا، مڙس آهين، جا، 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 تون مڙس آهيان، تون مڙس آهين. پاڻ کول، پاڻ کول. پٿر جا ماڻهو انسان جي وحشت جو منظر جي ڏيکارين. گهراء پنهنجي ڀائٽين کي، تنهنجي بدران اهي مارن. پوء به زبان سان توکي مڙس ڪونه مڃيندس. منظر جي ڏيکارين ٿا، رشتن کي رلائين ٿا، هي پٿر جا ماڻهو. سو فقير هيء ته صفا ٺڪر نه ڀاڳي آ. هيء مار سان نه مڃيندي ۽ هن کي پيار جي بند ۾ ڦاسائڻو پوندو. ڪري ته هي نموني بازي ٿو پر هن کي چڪر ڏئي مان هتان رڳو ٻاهر نڪران. ڳالهه وڻي يا نه؟ ٺيڪ آهي پر منهنجي ويجهو نه اچجان. ها مهمان لڌو؟ نه يار الائي ڪاڏي گم ٿي ويو يار. عرفان توکي مهمان جي سار سنڀال لاء رکيو هو نه پوء تو ڇا ڪيو؟ يار ڪچهري ڪندي ڪندي اک لڳي وئي اٿيس ته هيو ئي ڪونه. هاڻي مير محمد ڇا چوندو؟ هڪڙو مهمان نه سنڀالي سگهيو توهان. ها يار عرفان عقل ڪونهئي. مان بي عقل آهيان توهان وارو مهمان. بس هاڻي بس هلو ته هلي ڳوليونس. خير ته آهي نه خميسا ڇا تي پريشان آهيو؟ يار سومره مير محمد جو مهمان آيو هن سان ملڻ کان بغير ئي الائي ڪاڏي هليو ويو آهي. گم ڪاڏي ٿي ويندو اتي ئي هوندو. هلو سڄي ڳوٺ ۾ هلي ڳوليونس ٿا. اچو. ها. مراد ڏي خبر، ڳوٺ ۾ هارين ڏي ته خير آ نه؟ مازادي ارتيون پرتيون ڇڏي ڏي. ڪمدار مان پڇي وري مرادڙي کان ٿو. اسان ڪونڌر پٽن کان پڇ، ڳوٺ ۾ پنهنجو داٻو آ. ٺيڪ آ ماسات، اهو داٻو رکجان ۽ جي ڳالهه وڌي وڃي نه راڻا کي ٻڌائجان. مراد. جي حاجي بابا. دينو بابا بيمار آ، ٻه ٽي ڏينهن تون شهر وڃ ۽ ها توکي سونو به ياد پئي ڪري ۽ گهر ۾ ٻيا ڪم ڪار به آهن. حاضر حاجي بابا، مان هاڻي ئي شهر نڪري ٿو وڃان. واه ڙي واه، تون شهر ويندين؟ متان شهر ويندي چاڙهيائين ٽڪٽڪي تي. تون شهر ويندين ته مون واري ڪنوار جي خدمت ڪير ڪندو؟ اسان زميندار ماڻهو، اسان کي نوڪر کپي. ڪيئن مان دادا؟ صحيح ٿو چئين مير محمد، مراد واقعي تنهنجو نوڪر آ ۽ دينو بابا اهو وري منهنجو. پر هاڻ ڏس نه بابا، دينو بابا بيمار ٿي پيو آ، ان کان پڇي ته اچي نه. يار هن کي تون موڪل ڏئي ڇڏ. ها ماسات، مان جيڪڏهن موڪل ڏينديمانس ته وري مون واري ڪنوار ڪارجي ويندي نه. مير محمد، ڀلا مان تنهنجي ڪنوار کان موڪل وٺان، تون ته راضي آهين نه؟ ها ها ڀلي، ڪنوار کان موڪل وٺ، پوء بس. بابا مراد، تون اٿ، وڃي ڪنوار کان موڪل وٺي آ. حاضر حاجي بابا، مان وڃان ٿو. راڻا، صحبت فقير جي ڏي خبر، وري ته ڪا حرڪت ڪانه ڪئي اٿئي نه؟ بابا سائين، هن جو ڪو به ماڻهو ٻني ۾ ڪونه ٿو لهي، نه وري اسان جي ڳوٺ ۾ اچي ٿو. راڻا، هڪ ڪم ڪرڻو آهي. حڪم ڪيو بابا سائين. ڪنهن به طرح رامان کي ڳولي هٿ ڪر. حاضر بابا سائين. سڀاڻي شهر جي چپي چپي ۾ ڳولي، جتي به هٿ اچئي، کڻي هت پڄائينس. جي بابا سائين. ڏينهن جي روشنيء ۾ ڇو آيو آهين؟ ماڻهو مهڻا ڪونه ڏيندئي ڇا؟ نه چاچا، سڀئي مهڻا مون کي آيو آهيان. ڇا؟ تون ڇا ڪري آيو آهين؟ ڪڏهن به ڪونه ٻڌائيندس مان ڇا ڪري آيو آهيان. ايترو ڪافي آهي ته مان مهڻا موکي آيو آهيان. اچو چاچا گهر هلون. وڌيڪ ڪو به سوال نه ڪيو. مون کي اڃا شام تائين ٻنيء جو ڪم ڪرڻو آهي. ٻنيء جو ڪم تون نه پر هاڻي مان ڪندس. ڇا ڳالهه آهي شير، پريشان آهين؟ نه زيبل، پريشاني ٻي ڪا به ڪانهي. مون کي حيرت آهي ته چاچي جابر اڃا تائين ڪو قدم ڇو نه کنيو آهي. توکي ته فڪر ئي اجايو آ. جابر خان جا نڪ چپ وڍجي ويا، اڃا جهيڙا ڪندو ڇا؟ او شير، اها ته صفا ناحق ڪري ڇڏيا آهن. ڇا جو شر ناحق؟ ها؟ ڇا جو ناحق؟ نڀاڳ او چنڊ او، جيڏي مهل ٿا اچو ته بس گهوڙا گهوڙا ڪيو ٿا اچو. ها؟ وري ماڻهي کي ڪجهه بابي چيو ڇا؟ ٻنهي جي اسان پڄڻ جي لائق آهيون. اسان سالو جي ڳالهه ٿا ڪيون. ڇا ڪيو آ سالوء؟ ادا شير، جابر خان نذيران کي ڳوٺ واري جهنگ ۾ وٺي ماري ڇڏيو آ. ڇا؟ ها؟ ڇا ٿا چئو؟ چاچي نذيران کي ماري ڇڏيو آ؟ ادا شير، مان باقي ڪوڙ ٿو ڳالهايان. فراز حق مهر جا زيور ڏيڻ ويو هو، اتي خبر پيس نه ته نذيران ڳوٺ ئي ڪانه پهتي آ. ڇا؟ الله سائين. نذيرا تنهنجي ڪهڙي ڏاڏي پوٽي آ جو تون پريشان آهين. ادا شير، سالو به ڳجهڙو اٿئي. مون کي لڳي ٿو اهو ڪم ان ئي ڪيو آ. معنيٰ ته نذيران وئي گهوٽجي. گهوٽجي نه وئي هوندي نه ته پوء جابر هٿ سان وڃي ٽڪن تي وڪڻي آيو هوندو. ائين ئي هوندو. الائي ڪٿي وڃي نذيرا جا لاهه ڪڍي. زيب الله، نذيران جيڪڏهن جيئري آهي نه ته هڪ نه هڪ ڏينهن ضرور ظاهر ٿيندي. چاچو نواب خان ته وڏو ماڻهو آهي پر اسان غريبن تي به نظر ڪندا ڪيو. سڄو ڏينهن توهان جو انتظار ڪيو اٿم. جيڪڏهن هن کي محبت جي موٽ مناسب نٿو ڏيان ته هيء به سبياڻي وارو عمل ڪندي. هڪ ڀيرو ٻيهر حاجي بابا جي عزت ڏانهن آڱريون کڄنديون. مراد، ڇا ٿو سوچين؟ ڪجهه ته ڳالهاء. ڇا ڳالهايان؟ مان توهان کان اجازت وٺڻ آيو آهيان. ڇا جي اجازت؟ شهر وڃڻ جي. بابا بيمار آهي، ان کان پڇا ڪرڻ ٿو وڃان. موٽي ڪڏهن ايندين؟ هڪ ٻن ڏينهن ۾ واپس موٽي ايندس. مراد، ٿي سگهي ته هڪ ڏينهن ۾ موٽي اچ. مان توکان سواء اداس رهندي آهيان. مومل، مجبوري آهي، وڃڻو پوندو. نه ته مون کي وڃڻ جي ضرورت ناهي. تون وڃ ڀلي، پر مون کي اهو ٻڌاء ته شهر مان ڪهڙي سوکڙي وٺي ايندين؟ مومل، مان ان لائق ناهيان جو توکي سوکڙي ڏئي سگهان. مان نوڪر ماڻهو آهيان، منهنجي ڪهڙي حيثيت آهي؟ مان سمجهي ويم. هڪ منٽ بيهه هتي. مراد، هي مون وٽ پئسا آهن. متان توکي نه هجن. هي تون وٺ، پاڻ وٺجين. نه مومل، مون وٽ پئسا آهن. پڪائي نه ڪر. مون کي تون پرايو ٿو سمجهين. وٺ هي پئسا. مومل، هنن پئسن مان مان تنهنجي لاء سوکڙي وٺي ايندس. ڀلي منهنجي لاء سوکڙي نه وٺي اچ، پر تون جلدي موٽي اچجان. اي مار خدا جي پئي سڄو ملڪ مون کي ڊوڙايو اٿئي، سڄو ملڪ هاڻي لا مان ويا هل تون هلا. بس ڪر بس ڪر پيٽرول ختم ٿي ويو اٿس تنهن ڪري چوي ٿو ڌڪو ڏي. اڙي هڪڙي دفعي توکي ڏني هيم شاخ ۾ لاٿي ويئي هينڊل ڪچو اٿئي بس ڪر بيهه. ادا وڏا هي جابر خان جي ڳوٺ جا ماڻهو اٿئي پر اسان جي ڳوٺ ڇو ٿا وڃن؟ هي پڪ تنهنجي ۽ منهنجي جاچ تي ويندا هوندا. هي ويچارا ننڍڙا چمچا اٿئي. اهي چمچا آهن، ننڍا چمچا. ادا وڏا هي مائي صاحبان جا پٽ آهن. هي موچڙي سان طوطي وانگر ٻوليندا آهن. لڳي ٿو گاڏي کسي آ. نه اڙي، مون کي ته تيل ۽ ميٽ جا واپاري ٿا لڳن. اڙي هيڏي، توهان ماسي صاحبان جا پٽ آهيو نه؟ واه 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 سائين واه واه اڙي کمون واه جو سڃاتو اٿن اسان کي. اڙي ڏي هتي جابر جي جاسوسي ڪرڻ آيا آهيو. نه نه اسان موٽر سائيڪل تي چڪر کائڻ آيا آهيون. اسان چڪر کائڻ آيا آهيون نه بس ائين پيٽرول ختم ٿي ويو ائين بيهي رهيا آهيون. سچ ٻڌايو ٿا يا کسيانو اها موٽر سائيڪل به ۽ ڍوء تي هڻانو پادر به. اسان جا بوٿ توهان کي جاسوسن جهڙا ٿا لڳن. اسان رن زال جا پٽ غريب ڪيئن گهمون؟ ها ته منو ها هي صحيح ٿو چئي ڀئي نور جو قسم آ پر توهان اعتبار ڪونه ڪندو توهان آهيو ئي بي اعتباري مهانڊا. شاهو، ڏسين ڇا ٿو؟ هي ائين ڪونه مڙندا. هنن کي باٺا هڻ، هي ڦلترو ائين مڙندا ئي ڪونه. اڙي ڙي، ٻڌائين ٿو ته لت هڻي ڪڍين پچڪون. پير به ڪيڏا آتي آ پير اٿن، هٿ به ڪيڏا اڳرا، اسان ته نظيرا کي پيا ڳوليون نه. نظيرا؟ ڪير آ نظيرا؟ اباڙي، اڙي هٿ اٿو يا واڳونء جا چنبا؟ ڪير آ نظيرا؟ جابر خان طلاق ڏياري گهر مان ئي ڪڍي ڇڏيائينس. ها، هوء گم ٿي وئي آ. جابر خان چيو، وڃي ڳوليوس، متان ڪٿي پير کر ملي وڃي. سچ ڳالهايو اٿو، انهيء ڪري مان چوان ٿو جابر خان کي وڃي چئو ته هن جي نونهن اسان وٽ ڪانهي. ها ها، ڀلي وڃي جابر خان کي ٻڌايو ۽ جيڪڏهن نه ٿو مڃي نه ته پوء جابر خان کي موڪل آ. اسان توبه ڪئي، اسان هاڻي توهان جي ڳوٺ ۾ ڪونه اينداسين. اڙي هيڏي، هاڻي جي ڳوٺ ۾ آيو ته پادر ڪونه هڻندوسانو، گوليون سڌيون هڻندوسانو. گوليون لڳنديون، بس اسان وڃون ٿا. هي گاڏي آ، هيڏي چڙهه. مڙس جيڪي ڏس جاچوسي ڪندا ٿا وتن، اسان هتي مري آ.